غمدار! جي بابا سائين. جيڪڏهن پنهنجو نه ڪنهن پنهنجي کي مارڻ چاهي ته پوء ان کي ڇا ڪجي؟ بابا سائين ان کي پڪڙي ڪنن ۾ ڪيڙا وجهجن جيئن ڪنو ٿي مري. ان کي گولي نه هڻجي. بابا سائين گولي ضايع ئي نه ڪجي. گولي مهانگي آ بابا سائين مهانگي. ٻڌي اڇلائجي سوڙاهه ۾ ته ٻڏي غرق ٿي وڃي. نه ان جو داد ٿيندو نه فرياد. ها بابا سائين اها ته ڀلي ڳالهه آ پر اهو ته ٻڌايو آهي ڪير؟ ٻڌايو ته ڪيان زبان ڌڪ پڄاڻي مولا. پوء اهو توکي نه ٿو سجهي؟ نه بابا سائين مون کي ته ڪونه ٿو سجهي، جيڪڏهن سجهي ها نه ڪيان زاون ڌڪ پڄاڻي مولا. اڙي وائين بتال ڇو ٿي ويون اٿئي؟ نه ڪو سرڪار، مون کي ته ڳالهه توهان جي سمجهه ۾ ڪونه ٿي اچي. مان ته چوان ٿو بابا سائين اڳ ۾ ڊاڪٽر ڏي هلون، پوء ته حال احوال ڪيون. اڙي ڊاڪٽر جي ضرورت ئي ڪونهي. ڳالهه ٻڌ، منهنجي ڪم ۾ هاڻي دير ٿيڻ نه گهرجي. بابا سائين، اڃا ڪو ڪم رهيل آهي ڇا؟ ٻه ڪم رهيل آهن، ٻه. ٻه ڪم؟ هڪڙو ڪم ته توکي ڪرڻو آهي ۽ ٻيو ڪم مان پاڻ ڪندس، پاڻ. بابا سائين، جيڪو مون کي ڪم ڪرڻو آهي نه، حڪم ڪيو. اصل قياس وڃ ڌڪو اجاڙي مولا. نواز. هم، هاڻي سمجهيم بابا سائين، هاڻي سمجهيم. بابا سائين، ماڻهو پيڇي ۾ اٿس ته وٺ نٿو ڏي. جيئن ئي وٺ ڏنائين نه، سڏڪندومانس وڃ ڌڪو اجاڙي مولا. ڪمدار هن ڪم ۾ دير ٿيڻ نه گهرجي. ڪٿي ائين نه ٿئي جو تون پاڻ چٽڻي ٿي وڃين پاڻ. نه بابا سائين دير نه ٿيندي حڪم تان جو حڪم ٿي ويو ڪم سمجهه. ڪا نه سمجهندي تنهنجي اها ڌيء مومل خاتون پنهنجي ويٺي ٿي هلائي. جائي به ڪونه سمجهندي، سختي ڪرڻي پوندي. سختي؟ ها، ناراضگيء ۾ چئبس ته پير تي اچي ويندي. صحيح ٿي چئين. ائين ئي ڪرڻو پوندو سائين. اڄ ڏينهن تائين هن هلائي ته پنهنجي ڪانهي، پر پوء به هدايت ضرور ڪرڻي پوندي. ڪجهه ته ڪيو اٿس نه، تڏهن ته هن رئيس نياپو ڪيو آ. نياپو ڪيو اٿس توکي؟ فصل کان واپس ٿيس پئي نه، رئيس جي نوڪر چيو. خبر ناهي نوڪري ڪنهن کي ٿي وٺي ڏئي. هن جي هٿ ۾ نوڪري آهي ڇا؟ خدا کي خبر آهي. ڪجهه ته آهي. اچي ته روڪيائونس. روڪڻو پوندو سائين. نه ته وڃي آزار ۾ جيئنداسين. سڪ به لوڪاٺ ۾. رئيس جي نوڪر ڇا چيو؟ ڌمڪي ڏنئي ته وري ڇا چوندو؟ ڌمڪي؟ خبر اٿئي ڇا چيائينس؟ چيائينس ته نوڪري هرگز نه وٺي ڏيس، نه ته سندس حياتي خطري ۾ پئجي ويندي. سمجهيئي؟ ته پوء هاڻي ڇا ٿيندو؟ بس روڪينداسينس، ٻيو وري ڇا ڪنداسينس؟ جيڪا نيڪي آ نه نيڪي، ماڻهو ڳچيء ۾ نه وجهي نه. سڀ کان بهتر آ. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.